بسم الله الرحمن الرحیم. به نام و یاد خداوند بخشنده و مهربان که بخشایشگر است و بخشندگی را دوست دارد. دیگه دوستای عزیز، دوستای گل، امروز آمدیم ده مکنک. یکی دوستام که از مکنک کامنت دیده بود دیگه، این امروز اموت یک مختصرا مکنک ویدیو می‌گیریم انشاءالله را دیگه. تقریبا ایتر بگم که خیلی جای مکنک مایه ده ویدیو نظم. امروز باز شما مره همراهی کن تا آخر ویدیو دیگه. همراه اینزی برار جان آمدیم ده بالا همین سر ازی دماغ بر شدیم، پشت میدان والیبال که بازی یگان معلومات میدی. برار قند، خوبی؟ سلامت برار، خوب است، بخیر. جان جور، بخیر خیرت، سلامت، جان جور، خوب استی، بخیر استی؟ خدا را شکر. بلده می بیننده چیزی گفتنی داشته باشی. نام تو چیز خیلی بود؟ خان محمد. خان محمد، از کدام منی مکنگین؟ من اصلیت ارزگان هستم. او، از مردم ارزگانی، ها؟ بله. او، دم تو گرم. باز چند وقت میشه ده اینجا آمدین مالستان؟ مدت 8 سال میشه مالستان هستم. 8 ساله؟ بله. خب خب، محمد استاد شو. دیگه امزی شیونه دور شروع نیم، امزی منطقه را یک کم اگه می دوستا خاطرات زنده شونه. امی قسمت پایین ازیر چی نام داره؟ این بازار. اونم آخر کی معلوم میشه. اونجا که هست شیطنه نام داره. شیطنه، ها؟ نزدیک بازار خاکریزه گنجی که هسته؟ آه، نزدیک بازار. خب. آره دیگه، این طرف پیتاش که هست بیستی نام داره. دیگه این منطقه که هست، این می کلگیش پیتاو که شیطنه نام داره. این پیتاو، ها؟ آه، می تا شیور. خب، پیتاو به نام شیطنه میشه. بله. پیتاو گیرو باز به نام چی میشه؟ پیتاو گیرو پایجلگه میشه. پایجلگه، ها؟ بله. یعنی می منطقه پایجلگه این برای فعلا دیگه همیتر کم کم همیت خاطرات دوستا رو زنده نیم تا که بیم همیت نوبله این طرفا. خب. بله. اینی قسمت تیلو اینجی چیه؟ این منطقه که هست سنگده میگه می خانه را. خب، یعنی می خانه تیلو امی رو برو که هست سنگده، ها؟ آره. صحیح. دیگه اینجا میدان والیبال دارین؟ بله، اینجا میدان والیبال است دیگه، بچه‌ها بازی می‌کنن. باز ده ای سنگده چی چیزا داره؟ یعنی کورس مرس هم هست نیه؟ بله، کورس هست، چرا؟ کورسی؟ کورس یک به نام فولاد همینجا. و نمو قلا؟ بله. یعنی می قلای نزدیک تو تای سرک یعنی می کورسه؟ بله. خب، برای فعلا هست دیگه، فعاله. خب، تعطیله؟ خب، برای فعلا تعطیله. دیگه اینی اینجا یک چند دکان هم هست دیگه. آره، این بازار به اسم بازار دیبه یاد میشه. بازار دیبه، ها؟ بله. از اون نوبله او برا رو برا بود منطقه به نام چیز خیلی میشه؟ بس خانه که اون بری است نه؟ آره. که هست به نام کهندره یاد میشه. چی؟ کهندره. کهندره، ها؟ کلگیش، ها؟ بله. از اونجا نوبله ای در بایم. این طرف که بیاید پشت جوی گفته میشه. پشت جوی؟ آه، این خانه پشت سر که استه. خب، خانه پشت سر، ها؟ بله دیگه، این زمین های منطقه که هست دیبه گفته میشه دیگه، آن خانه آخری که هست اونجی وا که هست فقیرو گفته میشه. او رو در رو؟ بله. خب، بسیار خوب. بریم یک دفعه ده این دور رفتن میشه؟ بریم یک دفعه می دور اگه پای تو اگه تب. کم پیشتر بریم. خب، برار جان، گفتین چیز وظیفه دارین شما؟ خود من؟ آه. شاگرد خیاط. شاگرد خیاطی، ها؟ بله. نام شما زیاد مرفت بچه. خان محمد. دوستای گرامی، دیگه این در منطقه مکنک آمدین، انشالله پالوی خان محمد جان کالای وطنی جور کنی داشته باشین، باز جور کن دیگه. دیگه کالاهای چی جور نین یا فقط امی وطنی یار جور نین؟ این وطنی جور. خب، عجب خوب. رانتومبال. صحیح. خب، خان محمد جان، اینجا کجایه این آغیل؟ آغیل پشت جوی گفته میشه. آغیل پشت جوی میگی، نه؟ بله. خب، اینی دوری راستون کجا مره؟ این سون ورده مره، میتره نوبله قل است. این نوبله قل که است سون ورده مره؟ بله. ورده مکنکه؟ بله. خب، بسیار خوب دیگه. اونو رو بر او آغیل به نام چیز خیلی میشه؟ اون منطقه؟ آه. اون منطقه آسای گفته میشه، اون خانه پیتاو هست. اینی خانه پیتاو را آسای میگی؟ بله. خب، از منطقه آسای تی نوبله کی بریم سون منطقه لالی میشه؟ بله، لالی مره دیگه، تو سرجلگه مره. سرجلگه؟ بله. سرجلگه از اینجا مید معلوم میشه؟ سرجلگه در دسترس نیست. خب. خیلی کمه. یعنی می آخرین خانه که معلوم میشه لالیه دیگه؟ آخرینش که است سرجلگه، وانه پاهای کو که است. خب. بله. این تیلو اینجا یا مربوط لالی میشه؟ لالی. در کل چقدر خانه ایده این مکنک؟ در کل مکنک است شاید 1500 خانه باشه. 1500 خانه؟ بله. باز ای به چند بخش تقسیم میشه؟ این اون ترش دیگه بلد نیم چندان خو. خب، امی سه قل مکنک میگه. آره. یک شنمی یکش که است ورده، یکش کوچونگیتویه، یک دیگه که است جلگه. خب، ورده هم که اینی دور مره؟ ورده نوبله مره. خب، ورده تقریبا یگان چند صد خانه باشه؟ 200 خانه مقدر یا؟ 350 خانه باشه. 350 خانه. خب، این نوبله که است به نام جلگه؟ آه، سر جلگه. سر جلگه. دیگه اینمی قل، این قل رو به نام جلگه میگه در کلگی؟ این منطقه رو دیبه میگه. دیبه؟ بله. نه، اینمی یک قل کلانش که نام می وسطی. یه؟ آه. یه دیبه گفته میشه خلاص. دیبه؟ بله. خو، اونو دور دیگه او کس به نام قوچونقوتویه؟ او منطقه کس، او خانه کس به اسم دانه قجور یاد. او دانه قجور، اره. پشت سر شی ده او دور. او طرف کس خود قجور یاد میشه. خو، خود قجور. اون طرف که اون بر دیگه اون طرف کس قوچونقوتو. او قوچونقوتویش خیلی دوره. خو، صحیح. چطور است همی زمینا، حاصل منه ده این تایسته گرن حاصل ماصل داد یا او رسید نرسید، چی رقم ده زینا؟ آو امسال در کل کم بود در همه جا خو. خو. مقصد این که خوبه، اینجا حاصلات خیلی خوبه. حاصلات خوب بوده، همین سال هم خوب بوده؟ بله. سال تیر شده؟ بله، امسال نسبت به هر سال بهتر. خو، صحیح، زنده باشیم. بریم دیگه بیخ والیبال یک لحظه بچه‌ها ر سی کنیم که چی کار نه. خو خان محمد جان، بچه‌ها اینجا والیبال نه، از کدام منطقه؟ خود همی دیبه؟ بله. از دیگه جای هم هسته؟ پشت جای و پارکرو و همزی سنگ دیکن درسته. خو. این بچه‌ها این بریک بازی نه سرجلگه. یا که بازی نه سرجلگه، یا؟ بله. کاپ ماپ هم برگزار نین؟ کاپ بین امزی قجور و آسی و پای جلگه و دیبه کاپ برگزار شده. خب. دیگه دمی روزا بازی مونده شد. صحیح. او دمی میدان بازی نه، دیگه میدانه؟ میدان چون دان قجور بره. دان قجور رو دوره؟ بله. خب، بسیار. دیگه بین مالستان کس شنده کاپ بازی. اره، او خود شنده. بله. صحیح. برادر، سلام علیکم. مانده نشین، خوب هستین؟ بخیرین، خیرتین، سلامتین، خوشین؟ این جگان که چی میم بدک، ده این منطقه کلب ملب هم بود که نبود؟ نه، اونترا نی. از این پیش نبود؟ از این پیش نه. سالهای پیش؟ سالهای پیش خبر ندارم. بودک؟ حال تعطیل شد؟ چند سال میشه که تعطیل شده؟ جمعیت ممیت چی باز چی رقم بود؟ بچه ها زیاد شوق داشت که نداشت؟ خب دوستا، دیگه اینمی یک مقدار از اینجا ویدیو گرفتیم، دیگه زیاد اینجا ویدیو رو طولانی ننیم. انشالله باز مریم دیگه دورا یک کمک بلدش ویدیو می‌گیریم، خاطرات شیم ره زنده نیم بخیر دیگه. امیدوارم که از اینجا خوش آمده باشه، لذت برده باشین از این ویدیو. اگر کدام خرابی داشت انشالله او رو در کامنت نوشته. دوستان گرامی، دیگه برای فعلا موتور تا سر موتور عمومی موریم یک مقدار ویدیو می‌گیریم. از این طرف ورده مکنک موریم یک مقدار از ورده ویدیو می‌گیریم، باز دیگه جای هم همون کم کم بلدشیم ویدیو می‌گیریم. اگه دور سون طرف لالی آمادیم هم ویدیو می‌گیریم دیگه. همراه از ما باشین، همی خاطرات شم امزی مکنک زنده شونه، زمستان مکنک. البته بهار ما بود که خیلی خوب شی بود دیگه. دوستای گرامی، نزی امی منطقه چی نام داشتی عاقل؟ این رو برو استایا، ها؟ خب، این رسیدیم ده آغیل استایونی مکنک دیگه. یعنی قسمت مسجد چرم بلدش یک ویدیو می‌گیریم، باز امیتر نوبله سون طرف ورده مریم. باز سیل کنین یک کمک امیتر از این منطقه دلنشینی که از قدیم رفته بودین و دل شم ششته و یادگار خاطره شم ره امیتر تازه نیم. شاید دیده باشین، ندیده باشین. راستی ما از این پیش فکرم کردم که ده بله خانه ایتر تیزتر تیزتر ویدیو رو دور بدیم، اما برای فعلا کسته خیلی تیز نه، چون به خاطر که اکثریت خانه که ده یاد شمو نیه، بعضی کسا نو جور شده باشه، شاید خیلی کسا ده از اینجا رفته باشین، منطقه دوردست بوده باشه دیگه. اینا رو موتر یک مناظره بلدش موتر یک ریزگک ویدیو می‌گیریم دیگه. برف بودن امروز خیلی زیاد، موتر زیاد گشتیم و اذیت شدیم تا بالاخره رسیدیم به اینجا. این قسمت. خب، اینال دیگه موتر محمد بریم دیگه، سونی طرفی ورده بریم، ها؟ این محمد لالی هم دیگه باز عجله داریم، بریم از ورده هم ویدیو بگیریم، اونجا رو هم یک سیل کنیم. دوستای گرامی، دیگه اینال بخیر این دی خانه رسیدیم دیگه. متاسفانه از بخت خوش مو نامش یاد نداریم. بازم موتر نوبله را کم کم بلدش ویدیو می‌گیریم. اون موقع خبر داریم، فکر نیم که این منطقه مربوطی ورده مکنک میشه دیگه. اینالی د ضمن ازو یک قصه بلدش مونم که می ساد شموم تیر باشه، ساد ازمم تیر باشه که اینجم دیم یگان ویدیوها که می‌گیریم خاطرات شمم زنده شنه. از باز گپان باز یک تا چی بوده ده، یک استاد بوده ده یک زمانی که امتحان می‌گرفته از شاگردای خو. باز امی در حین امتحان گرفته از شاگردای خو، از اونجی کم کم اموتر سیل نه پارچه را که ده یک دنه پارچه می‌رسه، سیل نه که امی تکمیل حل کده. باز استاد که سیل نه سون ازی که چطور ای نفر، ای رقم نفر بوده که ای پارچه را تکمیل حل کده. اینال سیل کن، یک کمک نوبلند بریم، باز ای قصه را تمام نیم بلده شم. اینالی رسیدیم ده ای بلنه خانه شی، اینا مربوط وردم شه، هموتر به نظر من حدس می‌زنم چون یاد نداشتم دیگه. امو استاد را گفتیم که پارچه امتحان یک چک نه، یک بررسی نه، یک دنه پارچه نام ندره، نام درش نوشته نیه. باز استادم که هست هموتر سیل نه که والله نام ده ازی نوشته نیه، یعنی چی؟ سیل نه که حل کده خوب پوره صحیح. بعد از او استاد دیگه شگاور میشه که چی رقم نفر بوده که از پیش از ما ای رقم کس نمره 100 تا بال نگرفته دیگه که ای 100 بگیره. باز اونو بنده خدا رو پارچه ازو ره چک نه خوب صحیح. بعد از او وقتی نمره هموتر بسیار از اونجا سیل نه، یک چند نمره از او کم نه، خلاصه یک سه چهار نمره ای دیگه. باز شو که مره پارچه را کلگیش جمع آوری نه، سیل نه، بررسی نه که نه، ای پارچه از کلگی تکمیله. باز متوجه میشه که او همو برگه جواباتیه که خود استاد اونا را هموتر چک ده بود، حل کدد دیگه. از اونجا متوجه میشه که اوهو، اگه آدم ده زندگی خوب دقیق سیل کنه، باز اشتباهات را خود آدم هم درک اور گرفته نمی‌تنه. اما ما هم همیتر میگیم که باز اشتباهات را که ما ده ویدیو دریم، یگان مشکلات های یا مثلا کم کاسیا دریم دیگه، دوستا از بزرگی از خود خو ببخشین و کسایی هم که از بزرگی باز دوستا بسیار قند، بسیار گل، همیتر به مهربانی بسیار به خوبی جواب میده که اینی جای کارت یک کمک مشکل داشت، یعنی اینجا یک اینی رقم مشکل داشت، دیگه جای اینی رقم دیگر رقم مشکل داره، یعنی اوش را تو کم کم حل کو. باز یکی ده دوستا هموتر انتقادات نه دیگه، انشالله کم کم اینا را کم کم حل نیم و ده کامنت هایی که دوستا میدیه انشالله به خوبی رسیدگی نیم بخیره. باز کامنت که میدین، چون که است خیلی زیاد کامنت بلده از من خیلی قدره دیگه. باز اویش که می‌خوانم میشه زیاد مره، دیگه‌ش که می‌خوانم باز بعد پیشنیش زیاد مره. همونطور کم کم که کامنت بدین، انشالله را به مرور زمان ما اونجا کم کم رسیدگی نیم ده کل جایا. هموتر هر دور مسیر ما خورد، همو دور زیادتر ده کامنت رسیدگی نیم. اینال مریم نوبله که ده کجا می‌رسیم، ما بلد نیم اینجا دقیقا که کجا کجا مره. موتور خو روشن کو که بری. گوشنا مشنا نشده. رسیدیم اینجی ده منطقه ورده. سلام علیکم برار. و علیکم. خوبین؟ بخیرین؟ سلامتین؟ خوشین؟ خیرت هستین؟ الحمدلله. بخیر باشین، سلامت باشین. چیز کارین؟ بخیره؟ مو اینی یک گارسیا دری برادر، اینجا ورده سلیپ کده. خب. چین مین مونتیش ده، یعنی میر جور نی دیگه. خو، آسیا ایه؟ آه. ای کار مار منه ده ای زمستونی یا نه؟ نه، کار کجا؟ اینجا یگو کم بیش بار ماری، کم بیش که مبری دیگه. کار نی دیگه، لاردگیری نیه. اره. امسال خشکاوی بود، گندم نی، کارد کنی. آها، راستی منطقه شما اینا لیستون سره دیگه ده کلی. آه، سره ده اینجا دیگه. سال گو خاطر حاصل ماصل بلده مردم آماد نماد. نه، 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 حاصلت نبود، خشکاوی بود. مردم ده غم او خوردو مندد که او خوردو از کجا کنی. خب؟ آه. اینی تر گپایه. ده آسیا مگو کار شد که نشد؟ نه، کار کجا شد؟ امو تیلش کار نشد. نام شما چیست خیره؟ نام از مو ناصر. ای آسیا از خودگون چی میه؟ ای آسیا از بچه کاکای می از زور چموشایا. خب، بسیار خوب، بسیار دیگه. والا خوش باشین، خیلی خوب شد. زنده باشی، تشکر. از یگان جایی که خد از ما کم کاری می‌کردین، همی کلی از منطقه را یک ویدیو می‌گرفتیم، خوب شی می‌آمد. او تو خوب. خانه خوب شی می‌آمد. خوب شی کمایا. خب، برار قندی، منطقه چیز خیلی نام داشت؟ یه منطقه که است قره و کوبی و ینمی چیزای، آغیل خاله، گرجوی. اینمی رو برویم، اینمی چیز خیلی؟ ینمی آغیل خاله یا. اینمی آغیل خاله یا؟ آه. از اونجا که اینی تر اور دور بخوریم، اینی رو برو؟ گرجوی میشه. گرجوی یا؟ آه، گرجوی نام داره. خب. این زمینای شما امسال او ما داشت رسید یا هیچ نرسید؟ او نرسید. او نرسید. خب، خب، خب. دیگه کشت می‌شنید نشد به کلی. صحیح. اما علی خان خانه که نیه بنده خدا. علی خان خوش داد؟ آه. امو خانه باشه. او رفیق ما بود. اگه اینجا یگان زردالو مردالو داشت، یک سال آمدیم زردالو خوردیم والا. خب. یعنی رو به روی آغل برم چیز میشه. نیزاره. اینجا که چی می نیه، باز مردم ها چیز کارا نه، از مالداری نه، چی بلا؟ یک گودن گو نگاه نه، یک چندن گوسپند نگاه نه، دیگه خینج دیگه کاروبار نیه دیگه. خو این نیزاره؟ ها، نیزار. کوا بیده میده دره ندره؟ بیده کم بیش اوتر بیده ارسنه نبود دیگه. خو ارسنه بیده نبوده؟ نه. همو کم کم بیده هست؟ کم کم هست، ها. خب، بسیار خوب دیگه. مالداری تقریبا هر خانه چندی مال داشته شه دانش؟ یک 7 دنه، 10 دنه، تا 20 دنه رزو. تا 20 دنه رم دره؟ تا 20 دنه رم دره بازی. خو، از گاو مو چطوره؟ کمه یا گاو کی؟ بعضی خانه یک گاو دره. بعضی خانه؟ گاو چطور کمه؟ گاو نگاه نمی‌کنی. خو، علف نیه؟ علف نیه. اره، او جایی که سرسبز خوبه، ایت راو مو دره، ها؟ زمین ممین است، آو ندره. اینی آغیل کسته چیزه، آغیل بغلو میگه، کلور پشته. امیره؟ رو برو را. رو برو را. در کل امی ورده چند خانه باشه؟ ورده قدر 170 تنا بلنسره. خو، امی بلنسر، امی رو برو؟ از مو بال بلنسر حساب میشه. خو. اون شیوان 130 خانه هم تو هست یک ملا بسته. خو، خو. یک دیگه ولنگگه. ولنگگه؟ اونجی چند خانه باشه؟ اونجا هم یک 80 90 خانه است. امی رو برو؟ رو پاس ازی. پاس ازی؟ یه جمع بلنسر حساب میشه. خو، تشکر. تشکر، بخیر باشید دیگه. زحمت کشیدین، ببخشین زحمت های خود، بسیار ببخشین. دوستای گرامی، هم دیم اینه بالا آمدیم، دا تقریبا ایتر بگم که د امی ورده مکنگ هم دیم، د آخر قسمت چی، آخرش هم نیه دیگه، یک چند خانه او د او راسته. اینه پالوی زی برار قند. برار خوبی؟ سلام، خوبی؟ جور بخیر، صحتمند، خوب کسی؟ خیرات، جان شم جوره؟ الهی شکر، فضل خدا، بخیر باشه. نام مبارک شم چیز خیلی بود؟ مبارک. مبارک؟ خو، نام مبارک شم مبارک دیگه. عجب، خوبه والله، صحیح. بازی مردم شم چند خانه یا نمی قریه چیز نام دره؟ یه قریه کس درم آغیل گیرویه یه. آغیل گیرو؟ خو، دیگه چطور است کاروبار مردم شم؟ چیز کار نه راستی؟ کاروبار حال خو بیکاری مردم ها دیگه نی. پرفماوشنه دیگه، کشاورزی شون اینجا دیگه، کشته دیگه. دیگه مت کم کم تو دور بدی ویدیو نخره. از کشاورزی اینجا حاصلات ماصلات ده دیست میه نمیه؟ حاصلات نه والا، دی 2 سال ما نیه رست، حاصلات نمیه دیگه. خو، حاصلات دگه مقدار کم. امو خرجی که هر خانه به دست میره تقریبا چی قسه؟ تقریبا از زمین خو 80 90 سیر. 80 90 سیر؟ دیگه لالمی ملمی کشنین یا ایتر گندم؟ نه، گندم. گندم؟ خو، گندم با زمینای شما مخره ده گندم؟ گندم فقط امی زمینای ترمی دیگه او مخره، باری خو چندان او نمخره، فقط از باری ترمی دیگه کمک میه دیگه. دای اول 2 ماه چی بار اینجا نمیه دیگه. خو. ما نمیرسه. او رو بر او آغیل بال اونجی چی نام داره؟ اونجی کسی بیت قوله. بیت قول، او آخرش خلاص میشه؟ از آخر دیگه آغیل نیه. خو، بسیار خوب دیگه. اوضاع زندگی مردم ده اینجی چی رقمه؟ اوضاع زندگی مردم والا خوبه، خوب نیه دیگه، عادیه میرقم. خو. یک تیش مرک تیر پردم شد دیگه اینجا. اره. از نگاه اقتصاد، دارایی چی دره مردم شم؟ از موتر و این چیزا، موتور زیاده منطقه شم کمه؟ اره، خدا رو شکر تو زیاده. خب، اینجا زیادتر بچه ها کجا زندگی؟ ایران میران مره دیگه جای؟ بچه های منطقه ایرانه. ایرانه؟ ایران زیادتر شه. خب، دوستا دیگه خاطرات شم را زنده میزی منطقه دیگه، خوش باشین. زنده باش. جور بخیر. جور بخیر، خیرت، سلامت هستی؟ شکر فضل خدا. بخیر باشی، سلامت باشی. بینندای عزیز، دیگه دمی قسمت ماییم که پالوی ازی برادرا دمی آغیل چی می‌گفت؟ گیرو. گیرو، آغیل گیروی مکنک، ورده مکنک دیگه. یعنی اینجا باز مو یگان چیزای را از قدیما می‌گیریم، امی از جمله شلوار ازی برار، از شلوارای بسیار قدیم و شلوار خیلی گرم. در این حال اینا خیلی گرمه. اینا کس از شلوارای قدیمه که هر کسی یار دوخته نمی‌تونه. یا خیلی گرم، از زمان سابقه. از زمان سابقه. برای فعلا اینا کس درسته، این برنگ اشتری از چی بخته بود، چی میشه؟ از رنگ پشومه. پشوم بره. پشوم بره جور میشه؟ خب، اینا رو کی جور نده اینجا شمو؟ اینجا خیلی مردم های قدیم جور می‌کرد. زیاد حالا از برای فعلا هم از اینا جور نده این منطقه یا نه؟ نه، از گا منده؟ از گا منده. باز اینا ده ای زمستانا، ده یخیا، ده اینجا خیلی خوبه، باز بسیار گرمه. از او خاطر شی هم گرمه، هم امی که آدم امی چیز روش نه، دم یاد مردم قدیمی هزاره مفته که امی تر میگشتن بندای خدا، باز از این شلوارا همیشه داشتن. اگو کسایی که از اینا داشتن خیلی هم باز افتخار می‌کردن دیگه. حال خیلی شلوارا هم ده، اینا باز شلوارای دیگه کسته، اونا باز بسیار یخه دیگه. یا در از او قویه. امیر کی جور کده بلدیستو؟ ایرا اخشیم آجیم جور کده به اصطلاح. حالا آجیت هسته یا به رحمت خدا رفته؟ هسته. خب، خدا نگاه کنه دیگه. دوستای گرامی، دیگه بالای جان شم دور شنه، همونطور رفتیم خانه مبارک دیگه، به شمو مو قورتی ره نوش جان کدیم، از او قسمت بال اونم یک مقدار ویدیو گرفتیم دیگه. اینمی اینجی ویدیو خو را خاتمه میدیم. امی مقدار که از مکنک ویدیو گرفتیم، در دیگه ره انشالله ویدیو بعدی بلدیشم ویدیو می‌گیریم دیگه. اینی ساحه که میگه بل نمیشه، می‌گفت آقای مبارک می‌گفت دیگه از او شیوتر که بریم اونجا را او قسمت تی نمیشه میگه. فقط امو خاطرات شمره از اینجا یک زنده منیم که شاید از این قسمت ها باشین. زیاد زود زود ویدیو رو دور ندم، به نظر من که زیاد طولانی نشنه. بازار دیم آمادیم د امی سرک بسیار ده مشکلی، یعنی که مینگرین لایه خیلی ده موتور اونونه لای چسبیده، اموتر بسیار ده سختی اینجی بور شدیم ده گیرو که یک ویدیو بگیریم، هم خاطرات شمره زنده کنیم دیگه. اینم اینجی ویدیو خو خاتمه میدیم. از شما تشکرینم. خوش باشین، سرفراز باشین، همیشه در زندگی خو موفق باشین، کامیاب باشین. انشالله همچنان مو مثل شما وری موفق کامیاب شینیم دیگه. مو ره حمایت کن، خواهش.